السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہپتمی مردم بیمار، آ بیمار کہ چند ٹیمبے بیماری ہے، آئی بیماری وش بیتے۔ اولی ما گو چی، آئی بیماری وش نبی، مزنی بیماری ہے۔ آ چی کنتے، آ دپا بوجی، روچگ نبیتے، ورگ داں۔ بلے انچی بیمار ہستے، چند روچی بیماری ہیں، پدے بیماری وش بی، اشی حکم چی ہے؟ اشی سئے حالت تھا۔ اے مردم کہ زان بیماری ہستیں، بلے بیماری چند ٹیبے وش بی، اشی سئے حالتاں۔ اولی چیز کسانی بیماری ہے، مثلاً پشانکی، اگا کلگی سبکیں، آ وہدی کہ روچگ بی تکلیف نہ بی، اشی سرا فرض ہیں روچگ بی بی۔ سبکیں بیماری ہے، روچگی آئی تکلیف نہ کا، اشی سرا فرض ہیں وتی روچگی بداری، جائز نہیں کہ دپا وتی ببوجی رمضانا۔ بلے انچی پشانک ہستے لہتے مردم گری سک تکلیف کا۔ آ مردم وتارا وت زانتے۔ اگاں زان ما روچگ ما تکلیف نہ با، اے پشاکا گو، اے سرا فرض ہمیشے کہ وتی روچگی ء بداریتے۔ دومی قسم، انچی بیماری ہستے، آ مردم تکلیف بی۔ وہدے کہ روچگ بیتے، روچگی آئی تکلیف کن، بلے دگہ نقصانی نہ دا، بس تکلیف بیتے۔ اشی حکم چیے؟ اے مردم اگر روچگ بیتے، روچگی آئی است مکروہ ہے۔ چیا اللہ تبارک و تعالی فرمائنی، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ اللہ فرمائنی، آ مردم کہ بیمارے، رند بدلا وتی بداری۔ تو وہدے کہ زانے من بیمار تکلیفا، دپا پروش، وتی روچگی پروش۔ دپ پچ بی آ روچا رندا وتی بدلاں بدار۔ اللہ تبارک و تعالی تو نہ لوٹی عذاب کا۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، اے رخصت اللہ شمستا ایک آسانی شمستا کتگا۔ چیا شما اے آسانی نظیر ہے؟ وہدے کہ من تکلیف آں، من بیمار آں، اللہ تبارک و تعالی شمستا ایک رخصتی، شمستا ایک سہولتی کتا، رندا بدلاں وتی بدار۔ اشی واسطہ مکروہ ہیں۔ آ مردم کہ تکلیف بیتے بیماری وتی روچگ دارگا، آئی واسطہ مکروہ ہیں کہ وتی چی روچگی۔ سیمی قسم مردم بیمارے، اگاں روچگ بیتے، روچگی آئی نقصان دا۔ بیمارے، اگاں روچگ بیت، آئی بیماری گڑا وشی دیر جنتے، گڑا وش نہ بی، بیماری گیشتر بیتے۔ اگاں بیماری وشی دیر جا، اشی واسطہ جائز نہیں کہ روچگ بی۔ آ زان اے روچگی منا گیشتر بیماری کا، بیمار کا۔ اے روچگی منی وشی دیر کنتے، اشی واسطہ جائز نہیں کہ روچگ بی بیتے، حرامی۔ چہ اللہ تبارک و تعالی فرمائنی، فلا تقتلوا انفسکم ان اللہ کان بکم رحیما۔ اللہ تبارک و تعالی فرمائنی، وتارا مکشے۔ اللہ فرمائنی، وتارا مکشے، اللہ غفور رحیم ہے۔ و دگہ ایک آیتی اللہ تبارک و تعالی فرمائنی، ولا تلقوا بایدیکم الی التہلکہ۔ فرمائنی اللہ تبارک و تعالی، وتارا ہلاک مکنے، وتارا ہلاک توکا دور مدیے۔ و نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی، وان لنفسک علیک حق۔ گوشتے تئی نفس بھی تئی سرا حق ہستے۔ تو چیا وتارا عذاب کنے؟ تو وہدے کہ بیمار ہے، تو زانے من بیماری گیشتر بی، من وش نباں، چیا تو وتارا تکلیف کنے؟ اللہ تبارک و تعالی تئی سرا آسان کتا، اللہ شما عذاب نہ لوٹیتے۔ اے سیمی قسم گڑا منی دوستاں جائز نہیں۔ ہشتمی قسم مردم جنین۔ ہما جنین کہ آئی مہواری ہیں، آئی مہواری اتکا جائز نہیں، آئی استا روچگ بیگ۔ چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث صحیح بخاری مسلم ہستے، گوشتے وہدی کہ جنین مہواری کہتے، آ وتی نمازا، آ وتی روچگی یلہ دنتے۔ جائز نہیں۔ اگاں جنین وتی مہواری ٹیما روچگ بی، آئی گناہ پانگ بی، یک حرامی کاری کنگئی۔ آئی واسطہ جائز نہیں۔ جنین بھی انچو سئی قسم ہستے۔ اولی قسم، اگاں جنین مثلاً روچگیں، پہکی ٹیما روچگیں، دبوج چند منٹ پیسر آئی مہواری اتک، آئی روچگی پروشی۔ اگاں چند سیکنڈ پیسر مغرب آئی مہواری اتک، آئی روچگی پروشی اے روچا، پدا آئی سرا بدل بیتے۔ لازم بدلاں بداریتے وتی۔ و دومی قسم جنین، آئی کہ مہواری اتکا مثلاً روچگ نہیں، دپ پچے۔ ظہر ٹیم بیت، اگہ بیگہ ٹیم بیت، پہک بیت جنین۔ اشی سر، ای جنین بی خلاص، اشی اے روچ شتا، اشی سر بدل ہستے، وتی بدلاں لازم بداریتے۔ چرے پہک، مثلاً پہک بیت ظہرا اگہ بیگیا، ای بچتگیں وقتا وتی روچگی بداری اگہ انا، آ پہک بیت، روچگی خلاص بیت، چیئے مثلاً پلیتی خلاص بیت۔ اے روچ مداری خلاص۔ چی اگاں اے روچ داشتی، آئی فائدہ نہ رسیتے۔ عبداللہ بن عباس مسعود حدیث ہستا، روایت ہستا، گوشتے، من افطر فی اول النهار فلیفطر آخرہ۔ گوشتے، ہرچی است بزن جائز بیتا کہ اولی صحبہ دپ پچ بی بی، آئی است جائز نہیں بیگا بھی دپ پچ بی بی۔ خلاص، اے روچ آئی سرا شتا۔ و سیمی چیز جنین اگہ فجر نماز کمو پیسر، فجر بانگا کمو پیسر، آ مہواری آئی ہستا، پہک بیت فجر نماز کمو پیسر، بانگ دا ملیا۔ اے جنین گڑا چی کنتے؟ اشی سرا واجب ہمشی اے جنین کہ اے ٹیما پہک بیتے، وتی روچہ پورینہ بداریتے۔ خلاص۔ چیا پہک بیت؟ بلے چیئے فجر بانگا رند غسل کنتے، وتر صفا کنتے، پہک بیتے، بلے روچگی خلاص اشی صحیح ہے۔ اگاں بانگا چی پیسر، فجرا چی کمو پیسر، پہک بیتے جنین، اشی سرا واجب ہمشی، فرض ہمشی کہ وتی ای روچے روچگی بداری، ای روچگی صحیح ہے۔ و نہمی مردم، نہمی قسم مردم، لاپ پریں جنین۔ ہما جنین کہ وتی چوکا میچینی، اشانی حکم چی ایں؟ اشان جائز ایں؟ اگاں جائز نہ، وتی دپا، اگاں دپا بوجاں رمضانا۔ ہاں، باریں کئے فتوی دا؟ ہاں۔ چارے کہ چوکا میچینی وتی جائز ایں یا نہ؟ ہاں، کئے فتوی دا؟ اللہ۔ اللہ بخشے۔ یا ہرچی تے دپا، ہرچی ہستی، شما زانے، ہرچی زانے بخشے۔ فتوی ہم دے، ادے مردم فتوی ہم دے۔ اگر فتوی غلطی واپس کنے انشاءاللہ۔ ہاں۔ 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 ہاں، صحیح۔ ہاں۔ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہستا، گوشتے اللہ تبارک و تعالی مسافر سرا نیم نماز معاف کتا۔ چیئے مسافر وقتی کہ سفر کنتے، دو رکعت وانی، چارینہ دو رکعت کن قصر وانیتے۔ پدا ہمیں حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے او مسافر سرا، و لاپ پر سرا، و ہما جنین کہ وتی ماتا وتی چوکا میچینیتے، اللہ تبارک و تعالی اشان سرا روچگی معاف کتا۔ ہمشی، اشی معنی ہمشی روچگی معاف کتا، رندا بدل اش پہ۔ بچا، لاپ پریں جنین۔ او ہما جنین کہ وتی چوکا میچینی، اگاں ترستے وتی سرا من کمزور باں، اگاں چوکے سرا، اشانی واسطہ جائز ایں کہ وتی دپ پچ ببنتے رمضان رندا بدلاں بداراں۔ انی بلکہ مردم گوشی، گوشتے انی شیر مچیں، انیگی مات نمیچیناں چوکاں۔ گڑا آ مات کہ وتی چوکا میچینیتے، بل شیر ہستیں، بلے وتی چوکا میچینی، آئی واسطہ جائز ایں کہ دپا وتی دپ پچ بی رمضان ءَ، رندا بدلاں بداری۔ اے نہ ایں کہ وتی انچو ہمیں انی کے باریں چی ہمیں پاؤڈراں دینت، گوشتے انا ہم چوکا میچینا، ہاں؟ اے باید وتی روچگی بداری، ایشی واسطہ جائز نہیں۔ و آخری قسم مردم، آ مردم کہ حاجت بیتے وتی دپا بفروشی، کسی ءِ مدد دئیگ ءِ واسطہ، کسی ءِ بچارینگ ءِ واسطہ، کسی مردمے مثلاً دریائے نیمگا شو دیتے، مردمے دریائے کپتا ہوشناک نزا مرگئیں، آ لوٹی بہ بچارینتے۔ زانتے من روچگاں، من روچگی حالت ایشی بچائینت نہ کناں، من ضرورتی مثلاً آپے من بوراں، من ضرورتی من ورگے بوراں، بلے کمو من چو طاقت مان بی، من رواں ایشی بچائیناں۔ اگاں آسے لگتا لوگی توکا، اے مردم خاصا کہ مطافی ءَ کارایاں، آساں رونتے، اگاں آسے لگی روگا، زانتے من بچائینت نہ کناں، چی وہدے کہ آس لگی دریائے توکا مردماں باز طاقت لوٹیتے۔ ایشی واسطہ جائز ایں کہ وتی دپا بپروشی مردمی بچارینگ ءِ واسطہ، ایشی واسطہ جائز ایں کہ وتی دپا بپروشی، جائز نہیں، ایشی سرا واجب ایں کہ وتی دپا وتی روچگی بپروشی۔ ایشی سرا واجب ایں کہ وتی روچگی بپروشی مردم بچارینگ ءِ واسطہ۔ اگاں زان من بچارینت نہ کناں بغیر روچگی پروشگا، ایشی سرا اے مردم واجب ایں وتی دپا روچگی بپروشیتے، مردم ببچارینی۔ اے منی دوستاں، اے دہیں مردمانی احکام تا ما پیش کتاں شما واسطہ۔